ሚዛኑል ሐዲድ ቲዩ زير على وسا وعلى مزرع يدو زيروت في عم القرى الصي شالات بحر ما يفرا نابلو نمطان يا خير الورى انداو اندالك رسمكن سترى عده ما جر الكرم እስከ መቼ ነው በሩቅ ናፍቄ ምነው ባየሁት መካ ዘልቄ ዛዱ ነው ቁቴ ሙሐመድ ሪዝቄ ሰላም አለይኩም ሙስጠፋ ስንቄ በሁቡ ባህር ልሙት ገርቄ عده ما جرى الكلام صلاة ربي عليكم نبي صلاة ربي عليكم نبي عدد ما جرى الكلام نحمد مولانا إله العالمين لعن فضلنا بخير المرسلين محمد الأمين شفيع المذنبين صلاة ربنا بعدد الأشياء على محمد صفوة العصياء خاتم الأنبياء سيد المرسلين محمد الأمين شفيع المذنبين اللهم صل على محمد اللهم صل على محمد محمد الأمين شفيع المذنبين يترسوا فققتا جل ما ميقفا يمكتاچو ولا من كان ميبلطو جمالنا فاكي لبنا قلتو فسو دبردو يتنقلتتو حزنو يسنتونا إن كرن داسفتتو طيفو كفلك يلم ميعملتو የተጀሌው ናዳ ስንቱ እንደፈጠጠው የተጀሌው ማባል ስንቱን አሰመጠው ስንቱን በዘበዘው ማርኮ ጀማሉ እሱም ብዬ ልብዬ ሰዬ ይዣለሁ ስለው ጌትዬ ውዴታው ናፋቂን ቆዳ عليك الصلاة الندى يا سيدي يا باب الهدى يا سيدي يا باب الهدى عليك الصلاة الندى አይዴው ባሪያህን አይዴው ጊዜ የሳቀው ሰው እንዳያዋርደው በዘመኑ በወራቱ በዘመኑ ያብባል ምናምኑ ነረ በዘመኔ አላብብም ወይኔ መዲና ገቢው በባበል አንበር ሲሄድ ቢነግረኝ ምን አለ ነበር ሰላም ቢልልኝ የከውኑን ጀንበር ያን የታጣውን ማማሩ ድንበር ሸፋዓችንን የረሕመቱን በር ያናደገውን ፊ ዑሚል ቁርአን ያ ረሱለላህ ፊትህ የሚያበራው ከታይ ከጨረቃ ምነዚህ የማይደምቅ ያለሱ ስም ሊቃ የሆነው ሹመቱ በፊት በሳቢቃ መንገዱ ቀጥ ያለው ኢላ ዳሪል በቃ ለሱን ቁላል ጣለች ሐማመቱል ወርቃ ሀድራ ከርታቴዋ ነጀባ ስደተኛ ነሆይ ሰዎችህን ጥለህ ወደኛ መጣሁ ይቅርብኝ ብያለሁ እኔ ሀድራ አልወድም ተዚያ ሰኛልና ያን የራቀ ወንድም لما قد انتهت مدة عملي بان لأمي كمال فضله عرفت أنه عدم مثله فجميع الرسل غدا في ذله حتى روح الله وموسى الكليم مكرم عليكم سلام دينا قبي وباب العنبر سيحد بنقرني من هل نبر ሰላም ቢልልኝ የከውኑን ጀንበር ያን የታጣውን ማማሩ ድንበር ሸፋዓችንን የረሕመቱን በር ያናደገውን ፊ ዑሚል ቁርአን ተቆጥሮ ማልቀው የሱማ ገለታ ለሙሐመድ ኡመት ያደረገን ጌታን እንደቀሰመልን ከፍ ያለውን ፈንታ አሁንስ ገረሙ ከኛ መች ተገታ መርሑና ጣፍጦልን እንዳለ ስጦታ ደግሞ እንዳለበሰን የመሐባን ኩታ ደሞ እንደተወጀን በሸውቅ ኮፊታን በፈድሉ እንዲናየው ያለበትን ቦታ
صلاتنا سلام يقرف ضوات ماتا بعمر من يقيتا بازلو دي لمن نتوه نترى والله مرحوم بكلام نزرى والله والله مطلع سبي فتوقفهم تتقدال بزت سجدوت بزا يقدال سقالي الفرش والدين لمنا مكيبا أحمد وإن صالين على محمد لمنا مكيبا أحمد كلام قرنا وروح اللوالو بروح لسما ودقمو باكالو بلوتال ليچاليو سيدي አጎረፈበት መልሑም በቀለም ባጀም በዓረብ ናምሳያው የለም በእጃችን ላይ ያለው እንኳን ጉዲ በአፋቸው ሲሉት የመልሑም መዝገብ ናሕባብ ዙሪያውን ከቦ ሲራገብ ተደላቀው ሲፈጋ ሲያረግዲን እንደምነው የጦይባው አሕመድ ሙሐመድ اللهم صل على محمد እንደምነው የጦይባው አሕመድ ሙሐመድ السلام عليك شمس الهدى السلام عليك شمس الهدى مصطفى يا بحر الندى يا فكر هالت بجيك قرمال يزقمقمال يتمالدا يتوقع سو نوم الله وسو مي وسو ودانتو زندا مصطفى يا بحر الندى السلام عليك شمس الهدى السلام عليك شمس الهدى مصطفى يا بحر الندى صلى الله عليه وسلم